بلوچستان ءِ دمگ تربت ءَ کیچ ءِ چاگردی جہدکار معراج روشن دشتی ءُ طارق علی ءِ سروکی ءَ دشت ءِ مردمانی یک ٹولی ءَ پنچ شمبے ءِ روچ ءَ محکمہ سیٹلمنٹ ءِ کارگس ءِ دیم ءَ زہرشانی درشان کت۔ زہرشانی ءَ دمگ ءِ کماش ءُ مردم ہوار اتنت۔ زہرشانی ءَ چاگردی راہشون معراج روشن ءَ گوں احوالکاراں تران کت ءُ گوشت کہ تحصیل دشت ءِ دمگ لوڈیانی جنگجاہ ءَ مئے 400 ایکڑ ءَ چہ گیش زمینانی سرا قبضہ کنگ بوگ ءَ انت کہ اے زمین مئے پت ءُ پیرکی زمین انت۔ سرکاری درائیں ثبوت ءُ کاگد مئے کرا ہست انت۔ 2009 ءُ 11 ءَ آمید گس ءَ مئے حق ءَ پیسلہ ہم داتگ کہ ثبوت مئے کرا ہست انت۔ تحصیلدار سیٹلمنٹ وتی آئینی ءُ قانونی ڈبہ ءَ پیلو کنگ ءَ نیانت ءُ آ واکدار ءُ طاقتوریں مردمانی پلہ مرزی کنگ ءَ انت۔ موضع کپک زیارت کہ ما ادا مرچی متاثرین آئی ادا اتکگاں تحصیلدار سیٹلمنٹ دفتر دیما، ایس او دفتر دیما ما یک احتجاجی پریس ریلیز جاری کنگا کہ اودا کپگ زیارت ءَ مئے جدی پشتی زمین انت کہ آ ما کورٹ ءَ چہ ڈگری کتگاں اور باقاعدہ آنی ثبوت و آنی چیز درست مئے کرا است انت۔ اے 2011 ڈاکومنٹس کہ آئی ءَ ما عدالت حکم نامہ ما گپتا۔ اے 2009 ڈاکومنٹس کہ ما کورٹ ءَ چہ گپتا، اے ڈگری میں۔ اور باقی ایشی ءَ چہ نظر انداز کنگ ءَ چہ باوجود اے بھی 2009 اے سرکار عدالت حکم، مئے حکم نہ، ما، مئے جند ذاتی نہ، عدالت کہ جاگہ مئے قبضہ، جاگہ مئے وتی ہیں، جاگہ سر نشانات درست ہستاں۔ بلے مرچاں یک نوکیں سسٹم جوڑ کتا بندر بانٹ ہے۔ ہر جاگہ کجام جاگہ ڈنے گنداں، درے گنداں، چار تحصیلدار اوشتی، اودا چار واجکار اوشتی، ہر قبضہ کن۔ ما مرچی قبضہ ءِ خلاف اتکگاں، مرچی ما سیٹلمنٹ افسر ءِ دیما وتی احتجاج ریکارڈ کنگا اور گوشگا کہ اگر اے وڑیں دھندا کنگ بو، گڑا باندا روچ ما کاں شما دفتر ءِ دیما گھیراؤ کناں، دھرنا دیاں، شمارا ہم چو ما نیلیں۔ چی کہ مئے برات اے واجہ بزرگ ادا چو مرچی اے دفترانی توکا چو ذلیل پریشان آں۔ اے انوگیں واقعہ نہیں، مئے تربت سیٹلمنٹ ہے۔ 2012 ءَ تحصیلدار عزیز ہمے موجود بوتا بسول خان ءِ مسئلہ ءِ سرا۔ ہمے وڑیں لینڈ مافیا ءِ مسئلہ بوتگاں، درخواست من داتا، منا کسا جست پرس نہ کتا آ ٹیما۔ گڑا 2015 ءَ اے سیٹلمنٹ کینسل بوتا بسول خان ءِ۔ پدا ہمے واقعہ ریپلے پدا دگہ سوتکال ءِ کور پد شروع بوتا، ہمے وڑ درآمدیں مردماناں پدا بگر توکا دور دے و علاقہ ءِ مردماناں چو سیڑا دور دے۔ اے واقعہ ہنوگیں نیاں، اے و منی جندے گوما بوتگیں واقعہ آں۔ ٹائمنگ نے کہ 9 بجہ بیاں، 8 بجہ بیاں، ٹھیک ہے، اوکے، ما حد کے ترا سر بوتے، تو میں درخواست کرتا، مشکل نہیں۔ پدا تو میں چی کاروائی کو؟ آ لیٹر میں کرا ہیراں کہ ایس او چی گوشگائیں، کمشنر چی گوشگائیں، ٹھیک ہے، آئی باوجود انگت و بغیر مردماناں سیڑا دور دے، ای ناجائز انو نبوگائیں، 2012 چے، من گوشیں 2010 چے، اے سیٹلمنٹ میں ادے تربت ءِ حالات بگڑتگاں اور نام دیگ بوگاں کہ اسے اے علاقہ مروے، ٹھیک ہے، اے بے ایریا آں، ادا استے آپریشن بوگاں، ادا استے سسٹم بوگاں، جب تک کہ ما رویں، مارا دارگ بھی اور استے واجہانی مردمانا استے اجازت کنگ بھی تو برو اے جاگہ سیٹلمنٹ کن۔ تو وقت گوشگا کہ ایریا مروے، ادا استے سیٹلمنٹ، سیٹلمنٹ ہے، ما ادا ہچ کنگا نہیں لگا یا نو ادا۔ تو استے واجہ ایف سی اشانا پترگا کلے، گڑا ما کہ رواں تو مارا 10 10 گھنٹہ دارے کہ استے شما اے علاقہ پترت نہ کنے۔ آئی ءَ گوشت، ما سیٹلمنٹ تربت افسر ءَ درخواست دیگا ایں، اگاں مارا انصاف دیگ نہ بوت، ما کمشنر مکران ءِ نیمگ ءَ رویں و اگاں آودا ہم مارا مئے حق دیگ نہ بوت، گڑا ما آمدگس ءَ پیسی داخل کنیں۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، تربت۔